ڳڙهي ياسين کان شاعر مهر فقير چونڊ ڪري اماڻيو سندس هي غزل، نينن جي نگاهه ۾ آهيان. نينن جي نگاهه ۾ آهيان، پيار پريت پناهه ۾ آهيان، کامان پچان پڄران پيئي عشق امام آڙاهه ۾ آهيان، نينن جي نگاهه ۾ آهيان. ڌڪ ڌڪ ۾ آهي رهندو. ڌڪ ڌڪ ۾ آهي رهندو چاهت چنتا چاهه ۾ آهيان نينن جي نگاهه ۾ آهيان. مڱڻي بعد نڪاح آهي ٿيندو. مڱڻي بعد نڪاح آهي ٿيندو ويٺي هاڻ وناهه ۾ آهيان نينن جي نگاهه ۾ آهيان. منهنجو آ بس منهنجو آ. منهنجو آ بس منهنجو آ هردم هر پل ويساهه ۾ آهيان نينن جي نگاهه ۾ آهيان محبت ۾ مهر فقير چئي ٿو محبت ۾ مهر فقير چئي ٿو مان ته سڄڻ جي ساهه ۾ آهيان نينن جي نگاهه ۾ آهيان پيار پريت پناهه ۾ آهيان.